اچھا، ہمے اے فارم ہاؤس ءِ ما دومی حصہ ءَ اتکگیں، دومی بارہ کہ ادا اشاں کشتا ڈریگن فروٹ، بلکہ نہ شما نام شیش کتا۔ اشاں ڈریگن فروٹ، اے ڈریگن فروٹ کہ استے، اے تھائی لینڈ یک فروٹ اے۔ اے باز کم کشگ بی پاکستان اور باز قیمتی اشی ءِ ہما نیوگ ایں، فروٹ اے گوشنت اے، آئی ءَ ڈریگن فروٹ گوشاں۔ اگاں اے تیار بی، منی ہیالا مارکیٹ ءَ یک دانگے 2000، 2500 ءَ کہ استیں بہا بی۔ اے دو سے نمونہ اشاں نمبر جتگاں بی نا۔ اے CR نمبر جتگے، SR نمبر جتگے۔ اے الگ الگیں کہ استیں اشانی چیاں، قسماں۔ اے اشانی جتگاں، کشتگاں۔ اے بر کناں تقریباً 1.5 سال ءَ رند۔ تو اے ڈریگن فروٹ کہ استیں ادا اشاں کشتگاں مئے سنگتے باغا۔ مگو شمارا اشانی بارے کنائیناں، صحیح ہے؟ اے اشانی جستیں، اے تقریباً اے درو جاگہاں اے ہمیشاں کشگا آیاں۔ اے آستے آستے اے ہمیشی جاگہ ہیں مختلفیں، مزنیں فارم ہاؤس سکیں بلائیں۔ تو مگو شمارا اشانی جستیں نظارگ پیش کناں۔ چلو ما دیمترا۔ اچھا، ہمے اے فارم ہاؤس ءِ ما دومی حصہ ءَ اتکگ۔ اچھا، ادا ما اتکگیں سنگت ءِ باغ ءِ ندارگاں شمارا پیش دارگیں، اشاں چہ بازیں چیزے کشتہ نا۔ تو اے بازیں چیزے ندارگاں ادا کہ استیں نا مردم مئے سنگتیں ادا کارانی مشے جست کنیں کہ اشاں چے چے کشتگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ سب خیریت، شکر اللہ پاک، آپ سنائیں۔ اللہ کا۔ کیا نام ہے آپ کا؟ بھٹو۔ بھٹو، بھٹو بھائی، اس باغ میں آپ لوگوں نے کیا کیا جو ہے نا اگایا ہوا ہے؟ اس میں میتھی بھی لگائی ہوئی ہے۔ اچھا۔ اور یہ پپیتے ہیں۔ یہ پپیتے ہیں۔ ہاں، میتھی ہے، پالک۔ پالک بھی ہے۔ رس بری بھی ہے۔ رس بری بھی ہے۔ ہاں، رس بری بھی ہے، نیمبو ہے۔ نیمبو بھی ہے۔ ہاں۔ اچھا، اچھا۔ امرود بھی، یہ امرود ہے۔ ہاں، یہ امرود ہے۔ اچھا، تو اس کو کتنا ٹائم پانی دیتے ہو آپ؟ اس کو تیسرے دن، چوتھے دن پانی دیتے ہیں۔ تیسرے چوتھے دن پانی دیتے ہیں۔ جی، جی۔ چلو، مہربانی، بہت بہت شکریہ۔ جی، مہربانی۔ بہت بہت شکریہ۔ اے مئے سنگتے کہ استے نا، اے باغ ایں۔ اے ادا چہ ما شمارا پیش داراں۔ ما شمارا دگہ یک نظارگے پیش دارگ لوٹاں، چونکہ کراچی ءَ اکثر و بیشتر کہ استے لین نبی، ملک ءِ ہمے حال ایں، لین نے کلاک یا 10 کلاک نے۔ مئے سنگتاں وتی باغانا آپ دیگ ءِ واسطہ یا کشارانا ردوم دیگ ءِ واسطہ تاکہ کشار کہ استیں نا مہ مراں، ادا یک شریں پیمانہ یا شریں حسابے ءَ کہ استیں نا اشاں سولر پینل ءِ کہ استیں انتظام کتا۔ نی ما شمارا کہ استیں اشی سولر پینلاں پیش داراں۔ اشی بچار، اے سولر پینلاں تاکہ ادا آپ کہ استیں شریں وڑیا اے کشارانا رست بکاں، توانائی ءِ ضرورت پورا بہ بنت۔ تو اے مرچیگیں مئے باغ ءِ ندارگیں، شمارا ما پیش داشت۔ باز زبردست و باز وشیں۔ تو منی خیالا باز مزنیں ویلوگے بیت، ہمدا ما شمارا رضا کناں۔ دگہ پھر انشاءاللہ دگہ یک ما ویلوگے اڈ کنیں۔ اللہ شمارا سبز و آباد کنیں۔